والوزن والفضل والعدل والنظم والعظم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان. وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحده وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ولا كفو له ولا نذير له ولا مشير له ولا شريك له ولا جلد بلد ولد جسد رس وجز وعظم نز ولا جذب وصف عيب طاب بيت خصم له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومعصومنا ومنظومنا ومقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأنور الخلق وأكمل الخلق وأشرف الخلق وأجمل الخلق وأحسن الخلق من الحسن والعدارة والهداية والحكاية والعناية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأجهدنا وأزهدنا وأكبرنا وأخطرنا أحمد أنور أجدر أوسق أنور أجمل أكمل له. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة سعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. وقال الله تعالى في مقام آخر سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي عاشق رسول بآواز بلند مديني واري سائينء تي محبوب جي ذات تي ڏاڍا درود پاڪ پڙهو. اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما دائما ابدا ابدا. شب معراج پي شور ٿا آسمانون مين اٺو ڪي جشن عقيدت ڪا اهتمام ڪرين. ائين نه مجاهدن جو جلسو آ سبحان الله ڏاڍا ڪيو نه. شب معراج پي شور ٿا آسمانون مين اٺو ڪي جشن عقيدت ڪا اهتمام ڪرين زمين سي آج وو انسان آني والا هي قدم قدم پي فرشتي جسي سلام ڪرين. سيد ڪونين ڪي جب سواري چلي، آسمان اور زمين مين صفين بڇ گئي، انبياء آ گئي مرسلي آ گئي، انبياء آ گئي مرسلي آ گئي، مقتدي آ گئي تو امام آ گيا. آقا تيري معراج ڪي تو لوح قلم تڪ پهچا. سبحان الله ڏاڍا. آقا تيري معراج ڪي تو لوح قلم تڪ پهچا اور ميري معراج ڪي مين تيري قدم تڪ پهچا. حضرت چلي معراج پر بلغ العلا بڪماله انڌيرا ٿا اجالا هوا ڪشف الدجا بجماله ان ڪي خصائل نيڪ ٿي وو حسنت جميع خصاله مالڪ ني ڪيا تحفه ديا رازق ني ڪيا تحفه ديا خالق ني ڪيا تحفه ديا صلو عليه وآله هڪ دفعو ٻيهر محبوب تي صلاة شريف. اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما دائما ابدا ابدا. الحمدلله اڄ 10 فيبروري سن 2022 بمطابق 8 رجب المرجب سن 1443 هجري خميس جي ڏهاڙي ڳوٺ مسو ڪلوڙ جي ساليانه مدرسي جي طرفان بابرڪت محفل ۾ حضرت مولانا ڀائو فضل الرحمان ڪلوڙ صاحب جن جي بار بار رابطي سان اوهان جملائي جماعت جي سڪ ڀري دعوت تي خانپور شڪارپور کان سفر ڪرائي ان عظيم الشان محفل ۾ رب سائينء تان جي زيارت به نصيب ڪرائي آ، ڀلاري محفل ۾ قرآن ٻڌائڻ جي رب سائينء سعادت به نصيب ڪرائي آ. مجلس به ڀلاري آ، محفل به شان واري آ ۽ مهينو به ڀلارو آ. هيء قرآن واري مجلس آ، جيڪو هن ۾ ادب سان ويهي قرآن ٻڌندو آ، الله ان جا گناهه به شاڻي ڇڏيندو آ، عرشن تي درجا به بلند ڪندو آ. ۽ هي بابرڪت مهينو آ، هن مهيني جو نالو آهي رجب. رجب جي لفظ ۾ ئي ڪمال آ. توهان پڙهيل لکيل ويٺا آهيو مان کي ٻڌايو رجب جي لفظ ۾ اکر گهڻا آهن؟ نه ٿا ڳالهايو. گهڻا بابا؟ ٽي. ڪهڙا ڪهڙا؟ را، جيم ۽ با. رجب جي رات ئي چوي ته هي رحمت وارو مهينو آ. ان رات رحمت ٿي، مديني وارو سائين رات جي هڪڙي گهڙيء ۾ ستن آسمانن جا سير ڪري آيو. سدرة المنتهيٰ گهمي آيو. جنت المعليٰ جا ديدار ڪري آيو. رات جي هڪڙي گهڙيء ۾ جتيء سان فرشن کان عرشن تي ويو. الله سائينء سان ڪچهري ڪري آيو، ملاقات ڪري آيو، رب کي تحفا ڏئي به آيو، وٺي به آيو. ضلعي گهوٽڪي وارو ان رات مڪي ۾ رحمت ٿي جو سهڻو معراج ڪري آيو. اڄ مسو ڪلوڙ جي ڳوٺ ۾ رحمت آ جو سڄو ڏينهن قرآن جو جلسو هلندو. اتي به رحمت آ، هتي به رحمت آ. رجب ۾ جيم جلوي جو آ. ان رات مديني واري سائينء جي معراج جو جلوو جو ظاهر ٿيو ته دشمن جلي ويا. ابو جهل وارا سڙي ويا. مٺي محمد جي معراج تي صديق اڪبر وارا ٺري پيا. مؤمن صحابه ٺري پيا. اڄ به جمعيت علماء اسلام جي موحدن جو هي قرآن جو جلسو ٿو هلي، دشمن مشرڪ سڙي ويا هوندا، مؤمن هن جلسي تي ٺري پيا هوندا. موحدن جون دليون ٺري پيون هونديون هن جلسي تي. رجب ۾ با برڪت جي آ. ان رات برڪت ٿي. مديني وارو سائين صلّي اللّٰه عليه وسلّم رات جي هڪڙي گهڙيء ۾ جڏهن معراج تي ويو، جنهن بستري مان اٿي سهڻو معراج تي ويو، وري جو معراج ڪري موٽي اچي ساڳي بستري ۾ سمهي ته بسترو اونهين ئي گرم آ. نه ته ماڻهو اڌ رات جو اٿي وڃي بسترو ڇڏي وڃي ته بسترو ٿڌو ٿي ويندو. سائين ٿو فرمائي بسترو گرم هو. الله جي رسول ڪريم صلي الله عليه وسلم جي عادت مبارڪ آ جڏهن به ڪنهن وڏي سفر تي ويندا ها ته سائين جن ٻه رڪعتا نفل پڙهندا ها. وضو ڪري ٻه رڪعتا نفل پڙهي دعا گهري گهرئون پوء ويندا ها. اهو تون اسان کي به سبق آ. حيدرآباد وڃو، ڪراچي وڃو، اسلام آباد وڃو، ڪوئٽيا وڃو، وڏي سفر تي وڃو ته وضو ڪري ٻه رڪعتا نفل پڙهي گهرئون دعا گهري پوء وڃو، ان نفل جي سنت جي برڪت سان الله توهان کي سفر ۾ ڪا تڪليف نه ڏيندو، رب خير سان گهر موٽائيندو. سائين جن فرمايو، مان جو وضو ڪيو ته بدني ۾ پاڻي هو. مان جو معراج ڪري موٽي چان، پهريون پاڻيء کي هيئن حرڪت هئي، پاڻي چري پيو. وري جو معراج ڪري موٽي چان، وري چيم ته شڪراني جو نفل پڙهان، وري جو وضو ڪيان ته وري پاڻي چري ٿو. حالانڪه مان مٿي ويم، گهڻا نظارا ڏسي آيم، اڃا ڏسان ته پاڻيء کي چرپر آ. بي برڪت جي هي ستاويهه رجب جي رات برڪت هئي. سائين ٿو فرمائي، رات جو ويم معراج تي، حضرت علي سائين جي ڀيڻ اما ام هاني جيڪا نبي صلي الله عليه وسلم جي سوٽ مبارڪ ٿيندي آ، ان سوٽ جي گهر مون جبريل مان کي وٺي ويو. رات جو در جو کوليم ته ڪڙو لڏي پيو. دروازي جو ڪڙو. ڳالهايو بابا لڏي پيو. سائين ٿو فرمائي، مان معراج ڪري موٽي جو اچان وري جو گهر وڃان ننڊ ڪرڻ ڏسان ته ڪڙو اڃا لڏي ٿو. گهوٽڪي وارو ڄڻ ائين پيو لڳي ته الله سائين سڄي دنيا کي بريڪ هڻائي، سڄي دنيا کي بريڪ، او سج بيهه رهو پنهنجي رفتار بند ڪر، چنڊ تون به بيهه رهو، رات تون به بيهه، سڄي دنيا جا گهڙيال بند ٿي ويا. او ملائڪو! استقبال ڪيو منهنجي سهڻي جو. آسمان ۾ لائيٽون ٻري ويون، جنت سينگارجي وئي. ها سائين سوا لک نبي بيت المقدس ۾ مٺي محمد جي انتظار ۾ بيٺا آهن. سڄي دنيا کي بريڪ هڻي نه ڪک چري نه پن چري، ڇو ته مٺو محمد ٿو فرشن کان عرشن تي اچي. اهي وري چريا نبي سائين کي گهوٽڪيء ۾ گهرائن ٿا. ڀت جي پاٽڙي تي حضور آ گيا. چريا! اسان جا روڊ رستا ئي خراب هن اسان محبوب کي هيڏي ڇو تڪليف ڏينداسين. اڙي جيڏو وڏو مهمان هوندو آ ته پوء ان جي دعوت به ڪو وڏو ماڻهو ڪري. ها سائين سيد حبيب الله شاهه جي جيتري حيثيت آ، منهنجي دعوت مسو ڪلوڙ جي ڳوٺ وارن، مدرسي وارن عالمن ڪئي آ، جيتري منهنجي عزت آ. ابا جيڏو وڏو مهمان هجي ته ان جو ميزبان به ڪو وڏو هجي. مٺي محمد پاڪ جو شان سڄي دنيا ۾ سڀني کان مٿي آ. اڙي سهڻي محمد جي دعوت ڪري ته رب ڪري، اسان کي ڪهڙي طاقت آ. اسان حضور صلي الله عليه وسلم کي گهوٽڪي ۾ گهرايون، اسان کي طاقت ئي ڪونهي، جي گهرايو ته رب گهرايو، سڄي دنيا کي بريڪ هنئين، سوا لک نبي انتظار ۾ جنت سينگارجي وئي، مٺو محمد ٿو الله جي دعوت تي عرش تي اچي. الله اڪبر ڪبيرا مسلمانو قرآن جا عاشقو دين جا پروانو معراج منهنجي رب سائين سڀني نبين کي ڪرايو سڀني نبين جو معراج فرشن تي مٺي محمد جو معراج عرش تي سبحان الله ڏري آ او منهنجا الله! محبوب سائينء کي معراج ڇو ٿو ڪرائين؟ معراج جو مقصد ڪهڙو آ؟ معراج جو مطلب ڪهڙو آ؟ الله فرمايو، مان پنهنجي سهڻي کي معراج ان ڪري ٿو ڪرايان. او منهنجا محبوب! سڄي دنيا سينگاري آ تنهنجي صدقي. جنت سينگاري آ تنهنجي صدقي، او منهنجا سهڻا، جهنم جا خوفناڪ منظر، جهنم جي باهه کي تپايو تنهنجي دشمنن جي ڪري تنهنجي صدقي، او سهڻا، ملائڪن کي حسن ڏنو به تنهنجي صدقي، سهڻا، نبين کي نبوت ڏني به تنهنجي صدقي، سهڻا توکي معراج ان ڪري ٿو ڪرايان سڄي دنيا کي سبق ڏيان او دنيا وارو توهان سڀ هيٺ آهيو آسمان مٿي آ آسمان تي جن ملائڪن جي نبيسين سان جن نبين جي ملاقات ٿي نبي سان حضرت موسيٰ عليه السلام پنجين آسمان تي اهو به هيٺ پهرين آسمان تي ڏاڏو آدم عليه السلام اهو به هيٺ، ٻئي آسمان تي هارون عليه السلام اهو به هيٺ، ٽئين آسمان تي اڌ دنيا جو حسن رکڻ وارو حضرت يوسف عليه السلام اهو به هيٺ، چوٿين آسمان تي ادريس عليه السلام سان ملاقات ٿي اهو به هيٺ، پنجين آسمان تي موسيٰ عليه السلام سان ملاقات ٿي موسيٰ تون به هيٺ. ڇهين آسمان تي يعقوب عليه السلام سان ملاقات ٿي اهو به هيٺ، ستين آسمان تي حضرت ڏاڏي ابراهيم عليه السلام سان ملاقات ٿي ابراهيم تون به هيٺ، او ستين آسمان تي نوري مخلوق جي سردار جبريل بريڪ ڪئي يا رسول الله مٿي ويندو ئي ناهيان جي ويندم ته پر سڙي ويندا، او نوري مخلوق جا سردار تان به هيٺ، ويحمل عرش ربک فوقهم يومئذ ثمانيه، اٺ ملائڪ جيڪي الله جي عرش کي پنهنجي ڪلهي تي رکي ويٺا آهن اهي به هيٺ، عالم سڀ هيٺ، متقي، پرهيزگار، خطيب، مبلغ، نعت خوان، شيخ الحديث، شيخ القرآن، قادري طريقي جا مرشد، سهروردي طريقي جا مرشد، هاسي نقشبندي، چشتي، سڀ ولي هيٺ، صحابه هيٺ، سڀ نبي هيٺ، او سهڻا تون اڃا مٿي آ، سدرة المنتها کان به پنهنجي جتيء سان مٿي آ، تنهنجي جتي به اڃا مٿي، جنت الماويٰ کان به مٿي آ، يا الله جتي ته لاهيان تنهنجو عرش پاڪ آ، نه سهڻا جتي پائي آ، اڄ مان رب جو عرش به تنهنجي جتيء کان چميون وٺندو، او سهڻا محمد! هلي آ، اڄ عرش تي آ ته سڄي دنيا کي سمجهايان ته سڀ هيٺ آهيو منهنجو مٺو محمد مٿي آ. زنده آباد. ڪوئي پهتو ماء جو لال مٿي. سڄي دنيا هيٺ منهنجو سهڻو محمد مٿي. ڇو ته رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد چاند سي روشن نام محمد دودھ سي سترا نام محمد شهد سي ميٺا نام محمد تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذانون ۾ هي نام الاهي سي ملا نام محمد. اس نام ڪي برڪت دل عشاق سي پوڇو جان آ جاتي هي جو تن ۾ ليا نام محمد جيڪو ڏاڍا سبحان الله ڪري سيد حبيب الله شاهه سان گڏ مديني هلي جيڪو آهستي چوندو سبحان الله الله ڪندو گهوٽڪيء کان پنڌ ويندو مديني. جي پنڌ ويندين ته پوء ٽي سال لڳندئي، جي بخاري سيد سان گڏ هلندين هوائي جهاز ۾ پوء ٽن ڪلاڪن ۾ مديني. ها رڳو ڪرايو پنهنجو پاڻ ڀرجانء باقي هلجانء مون سان گڏ. عشق احمد ازل هي سي سيني ۾ هي، مين يهان هون ميرا دل مديني ۾ هي. ڏاڍا سبحان الله ڪر. اسان جو پراڻو رئيس الواعظين جهونو بزرگ عالم مولانا سائين رحيم بخش سومرو صاحب مٺي زبان سان قرآن پڙهڻ وارو اهو به جلسي جو سينگار بڻجي ويو. عالم تمام گهڻا آهن وقت مختصر آهي مان جلدي ڳالهه ختم ڪندم مون کي به وري جيڪب آباد پهچڻو آهي. او قرآن جا عاشقو دين جا پروانو عشق احمد ازل هي سي سيني ۾ هي مين يهان هون ميرا دل مديني ۾ هي. اي صحابه ڪي جهرمٽ ۾ بدر الدجا نور هي نور هر سو مديني ۾ هي فڪر جنت ۾ ڀي ايسي خوشبو نهي جيسي خوشبو نبي ڪي پسيني ۾ هي. واه مقدر ابوبڪر و فاروق ڪا جن ڪا گهر رحمتون ڪي خزيني ۾ هي. اي قرآن سيد حبيب الله. الله شاھ جي مٿي تي آ، مان وضو سان ويٺو آن. ابوبڪر عمر توکي نه ٿو وڻي ته چريا تنهنجي قسمت خراب آ. الله ڄاڻي مان مديني ويو هوس 2015 ۾ مان اکين سان ڏسي آيم مٺي محمد جي سائي روضي ۾ هن مهل به منهنجي موبائل ۾. تقريبن ڏيڍ ٿي ويو آ، هڪ ٿي ويو آ، هلو مان توهان کي مديني وٺي هلان. هن مهل به نبي سائين جي ڀاڪر ۾ ٻه يار ستا پيا ٿي ابوبڪر عمر، انهن تي 70,000 ملائڪ روضي تي بيٺا ٿي جيڪي ابوبڪر عمر تي مٺي محمد تي الله جا سلام ٿا پڙهني. نه ڳالهائيندو ڪر صديق کي متان خدا قبر ۾ شڪل نه ڦيرائي ڇڏئي. صديق منهنجي سائينء سان سائي روضي ۾ ستو پيو آهي. هڪڙو جملو چوان من ڪنهن جو عقيدو صحيح ٿي وڃي. اسان جمعيت علماء اسلام وارا صديقي به آهيون، اسان فاروقي به آهيون، اسان عثماني به آهيون، هٿ مٿي ڪري چئو اسان حيدري به آهيون. الله اڪبر. اسان جو عقيدو آ جيڪو مرشد علي کي نه مڃي ان جي منهن ۾ لک لعنت هجي. ان علي کي مڃون ٿا جيڪو ناني. ان علي کي مڃون ٿا جيڪو مٺي محمد پاڪ جي بستري تي سائي چادر جي هيٺون هجرت واري رات ستو آ. ان علي کي مڃون ٿا جيڪو هڪڙي رات ستو آ. باقي ان ابوبڪر کي ڪيئن نه مڃان جنهن کي 1400 سال ٿي ويا آهن مٺي محمد جي ڀاڪر ۾ سائي روضي ۾ ستو پيو آ. معراج ڇو ٿيو؟ معراج جو مقصد سمجهو علماء کان ٻڌندو. الله فرمايو سهڻا معراج توکي ان ڪري ڪرايو ڇو ته منهنجا محبوب توکي هن سال ٽي ڏک آيا آهن. سهڻا توکي گهر واري اما بي بي خديجة الڪبريٰ عورتن ۾ سڀ کان پهريون ڪلمو پڙهڻ واري ان جي جدائي ٿي. محبوب روئي ويٺا پنهنجي پياري گهر واري جي جدائيء ۾. شيبه ابي طالب جي قيد ۾ منهنجي سائينء کي ٽي سال نظر بند ڪيائون. بک جي ڪري منهنجي سائينء وڻن جا پن به کاڌا. ٻه ڏک ۽ ٽيون ڏک الله جي رسول ڪريم کي. منهنجو سهڻو طائف جي ڳوٺ ويو. طائف وارن کي قولوا لا اله الا الله جي دعوت ڏيڻ ويو. طائف وارا ظالم نڪتا. منهنجي محبوب صلي الله عليه وسلم کي ڀتر هنيو، پٿر هنيو. اسان مولوين جو ڪهڙو ڪمال آ. خدا جو قسم آ ڪمال آ ته نبين جو آ. اسان مولوي جيئن جلسي ۾ اچون اسان کي ته تاريخ وٺي ايلاز ڪندا هو. نبين ته بنا تاريخ جي در در تي وڃي قرآن ٻڌايو. اسان کي اچڻ سان دود پتي چانهه ملي. وري مڇيء سان ٻاڪري گوشت سان ماني ملي. اسان مولوي واعظ ڪري گهر وڃون ته کيسي ۾ پيٽرول ڪرايو به ملي پئسا به ملن. اسان مولوين جو ڪهڙو ڪمال آ، ڪمال ته مٺي محمد جو هو. طائف وارن کي قرآن ٿو ٻڌائي، نه ماني جي صلاح نه چانهه جي صلاح، منهنجي سهڻي کي پٿر هنيو. هو نوح نبي ڇا ٿو چوي، او منهنجا الله! ساڍا 900 سال تبليغ ڪئي آ. قال رب اني دعوت قومي ليلا ونهارا، نه ڏينهن ڇڏيو نه رات ڇڏي. واني ڪلما دعوتهم لتغفر لهم جعلوا اصابعهم اسان کي عزت ڏئي اسٽيج تي ويهاري قرآن ٿا پڙهايو هزارن جي جماعت قرآن ٻڌي ٿي اسان جو ڪهڙو ڪمال آ اسان کي ته هنن بزرگن عالمن اسان کي ٺڪي ٺڪي هيء جماعت تيار ڪري ڏني ڪمال ته نبين جو آ نه نوح عليه السلام ٿو چئي ڪنن ۾ آڱريون وجهي ڪري منهنجو واعظ نه پيا ٻڌن واستغشوا ثيابهم هيئن ڪپڙو کڻي منهن تي رکن پيا. اسان واعظ ڪيون هي سوشل ميڊيا جا ساٿي اسان جي هن تقرير کي سڄي دنيا ۾ هلائن ٿا. توهان جو جلسو دبئي وارا ٻڌن، اسلام آباد وارا، مڪي مديني وارا توهان جو هي قرآن ٿا ٻڌن. اسان جو ڪهڙو ڪمال آ. نوح عليه السلام ٿو چئي واستغشوا ثيابهم هيئن ڪپڙو کڻي منهن تي ڏيندا ها. نبي تنهنجو واعظ ته نه ٻڌنداسي تنهنجو منهن به نه ڏسنداسي الله اڪبر ڪبيرا الله اڪبر منهنجي محبوب جي رت نڪتي الله کي ڪاوڙ وڌي وئي رب جو غضب وڌي ويو الله فرمايو جبريل! جي رب جليل! وڃ منهنجي سهڻي کي ڏاڍو ڏکايو تئون، سهڻا رڳو ٻه لفظ بددعا جا ڪر، توجه ڪر وقت مختصر آ، علماء گهڻا آهن مان ڳالهه جلدي ختم ڪندم، او جبريل! منهنجي سهڻي کي چئو هيڏئون به جبل آ، هيڏئون به جبل آ، وچ ۾ طائف جو ڳوٺ آ، ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيان، پر منهنجو سائين ٿو چئي نه نه جبريل! منهنجي رب کي چئو مان بددعا وارو نبي ناهيان، مان دعا وارو نبي آهيان. مان پٽڻ وارو نبي ناهيان، مان امت کي دعا ڏيڻ وارو نبي آهيان. الله فرمايو، جبريل! جي منهنجا الله! وڃ منهنجي سهڻي کي صدما آيا آهن، هاڻي معراج جي رات آ، وٺي اچيس، جتيء سان فرشن کون عرشن تي اچي، مان الله ديدار ڪرايانس ته جيئن سڀ ڏکڙا لهي وڃنس. گهوٽڪي وارو چئبو ته الله جي ديدار ۾ ايڏو مزو آ، جو ڏک ئي لهي ويندا. تڏهن ته حديث ۾ اچي ٿو، الله شهيد کي به چوندو، شهيد! جنت ۾ سڀ ڪجهه ڏنو اٿمانء، اڃا ڪجهه کپئي؟ ته شهيد الله جي بارگاهه ۾ عرض ڪندو، مولا! هڪڙي شيء کپي، ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل. الله فرمائيندو، شو شهيد! جنت ۾ مزو ڪونهي ڇا؟ چي منهنجا مولا سڄي جنت جو مزو هڪڙي پاسي پر نه جيڪو شهادت کان اڳ ۾ مان کي ديدار ڪرايائين نه اهڙو مزو جنت ۾ به ڪونهي. الله جي ديدار ۾ ايڏو مزو آ بس مان تان ڏي نياپو کڻي آيو آهيان حق وارن عالمن جو ساٿ ڏيو بزرگن سان ساٿ ڏيو مدارس ۽ مساجد کي آباد ڪيو. منهنجا مرشد هاليجي وارا فرمائيندا آهن جنهن ڳوٺ جي مسجد مدرسو آباد آ ته اهو ڳوٺ ئي آباد آ. ڳوٺ ويران ٿيندو آ مسجد جي ويراني سان، جنهن ڳوٺ ۾ پنج وقت آذان ايندي، قرآن جي تلاوت هلندي، الله سين آيل عذاب به هٽائي ڇڏيندو. يقين ڪيو اسان به انهن عالمن سان ڪلهو ڪلهي ۾ ملائي لبيڪ ڪري هٿ هٿ ۾ ڏئي جيڪڏهن اسلام آباد گهرائيندا ته هٿ مٿي ڪري جو مارچ ۾ اسلام آباد به هلنداسين. هتي هنن سان ساٿ ڏينداسين، انشاء الله جنت ۾ جمعي جي ڏينهن عالمن جي قدمن ۾ ويهي رب جو ديدار ڪنداسين. زندگي رهي وري ملاقاتون وما علينا الا البلاغ.